موڪم ڪروتي واچالم. يعني ڀڳوان چاهي موڪ يعني گونگي کي ودوان بڻائي ڇڏي. جيڪو ڳالهائي به نه سگهي ان کي وڏو وڪتا بڻائي ڇڏي ڀڳوان. پنگو لنگهيتي گرم. جنهن کي ٻئي پير نه هجن ڀڳوان چاهي ته اهو پهاڙ لانگهي وڃي. آها! سميرو پروت لانگهي وڃي، هماليه چڙهي وڃي. شڪتي ڀڳوان جي آ. يت ڪرپا تمهم وندي. پرمانند ماڌوم. هي پرمانند ڄڻ وارا، هي ڀڳوان ماڌو، توهان جي ڪرپا سان سڀ ڪجهه ٿي ٿو سگهي. توهان جي ڪرپا سان، توهان جي شڪتيء سان، يت ڪرپا، جنهن جي ڪرپا سان گونگو وڏو واچال ٺهي وڃي، ها، لولا پهاڙ لنگهي هلي وڃن، بنا اکين وارا ٽئي لوڪ ڏسندا رهن، اهڙي ڪرپا ٿيندي آهي. چئو هري رام.